Bonjour tout le monde et bienvenue sur Apprendre facilement le français dans une nouvelle vidéo. Aujourd'hui, nous allons voir le 8e chapitre de la boîte à merveilles de Ahmed الصفراوي. وكما العادة لابد في الأول أننا نعطيو واحد التلخيص على le 8e chapitre. Donc nous allons donner un petit résumé sur le 8e chapitre de la boîte à merveilles. Chapitre 8. L'ambiance de la fête est loin maintenant et la vie retrouve sa monotonie et sa tristesse. Les premiers jours de chaleur sont là. L'école coranique quitte la salle du Msid pour s'installer dans un sanctuaire proche. L'enfant se porte bien. Son père et son maître sont satisfaits de ses progrès. Lalla Zoubida aura enfin des bracelets. Mais la visite au souk des bijoux se termine dans un drame. La mère qui rêvait tant de ses bracelets les voit maintenant source de mauvais augure et causerait la ruine de la famille. Les ennuis de Lalla Aïcha ne sont pas encore finis. Son mari, Moulay El-Arbi, vient de l'abandonner pour épouser la fille du coiffeur Sidi Abdelrahman. في le 7e chapitre شفنا la fête de l'Ashura كيفاش الناس احتفلوا في la boîte à merveilles بلا fête de عاشوراء يعني الاجواء الاحتفال وما الى ذلك. اليوم ان شاء الله غادي نشوفوا ce qui va venir après la fête de l'Ashura. La boîte à merveilles qui قلنا احمد الصفراوي c'est que ce sont les premiers jours de chaleur. هادو الايام الاولى نتاع الحراره وهذه بدايه ظهور بعض الحشرات بسبب هذه الحراره والشيء اللي كيديرونجي لو ناراتور ce qui dérange trop le narrateur Sidi Mohamed. Aussi à cause de la chaleur, nous allons quitter l'école coranique vers un sanctuaire à côté où il y a la tombe d'un saint. Donc غادي نمشيو من l'école coranique حيت راه الحراره التلاميذ والفقيه غادي يخرجوا من ليكول كورانيك وغادي يمشيو واحد الضريح كاين بجانب المسجد باش يكملوا الدراسه نتاعهم لان في الامسيد كاينه بزاف ديال الحراره. وهذا التغيير نتاع لو ليو ديتود بالنسبه لو ناراتور lui a influencé positivement. Le père du narrateur et le frère sont très satisfaits par les résultats, par le progrès de Sidi Mohamed au Omsid. Mais Sidi Mohamed, il ne pense pas à devenir un savant. Le père تاعو او الفقيه يعجبتهم لي ريزولتا، عجبهم هذا التطور في المستوى الدراسي في المسجد نتاع سيدي محمد. ولكن سيدي محمد كيقولنا بانه ما عندوش ادنى فكره انه ما عندوش اي فكره على انه يولي واحد العالم او لا فقيه او لا شي حاجه من هذا القبيل. الحاجه اللي غادي تجي ابخي سي كو سي عبد السلام il va annoncer à sa petite famille غادي يقول لعائلته الاسره نتاعو الصغيره يعني الزوجه نتاعو وسيدي محمد سي كو هو il va commencer à fabriquer les حيك au lieu des جلابه. c'est-à-dire راه غادي يبدا يصاوب يعني يخيط الحيك بلاصه الجلابه. علاش؟ باسكو elle est très demandée, elle est plus demandée au souk. ومن بعد Sidi Abdeslam il va parler avec sa femme et va lui dire qu'il va lui acheter des bijoux. الشيء اللي غادي يفرح sa femme لالا زبيده. دونك غادي il va غادي يوعدها بانه غادي يشري لها مجوهرات. وبيان سور الكاتب من بعد كياخذ هذه الفكره ديال المجوهرات وغادي يبدا il commence à comparer les bijoux avec les fleurs. دونك الشيء اللي غادي يخلي لي بارون تاعو يضحكوا على هذه الفكره وهي ما غاديش تعجبوا هذه القضيه لانه كيشوف بان الكبار عليه في السن هما اشخاص يعني مستهزئين بالمستوى نتاع الاطفال في التفكير ديالهم وما كيحاولوش يتفهموا هذه الافكار البسيطه والبريئه نتاع الاطفال ديالهم. Après la prière de l'Asr, يعني بعد صلاة العصر
Sidi Abdeslam, elle va sortir avec sa petite famille accompagnée de Fatma Bzioia au souk pour acheter des bijoux à sa femme. ولكن ملي غادي يكونوا في السوق ديال لي بيجو سيدي Abdeslam il va entrer en dispute avec un courtier des bijoux. شي واحد شي سمسار نتاع شي بزنس تاع المجوهرات غادي يحاول كيفا اسيي دو لي زارناكي، غادي يحاول يخدعهم شي خدعه في لي بيجو وغادي يقبيه السي Abdeslam و ils vont entrer en dispute. وبيان سور غادي يمشيو يديوهم للقاضي وغادي تشد واحد الفتره اللي فيها غادي تحس الاسره نتاعو بواحد الحزن كبير، وغادي يرجعوا من بعد غادي يفقدوا الامل على انهم غادي يتلاقاو معاه، غادي يرجعوا للدار. بيان سور لالا زبيده et le narrateur Sidi Mohamed vont retourner à la maison avec une grande tristesse. La nuit, le père revient à la maison avec les bijoux et il va rassurer sa petite famille, c'est-à-dire sa femme et son fils, qu'il a bien réglé le problème avec le courtier. في الليل غادي يرجع وغادي يطمئنهم على انه صافي راه حل المشكل مع هذاك لو كورتيي اللي كان حاول يدير لهم، كان حاول يخدعهم في السوق، وهنا غادي يحاول انه يواسيهم على ديك الوضعيه ويحاول ينسيهم في ذاك المشكل اللي وقع. ولكن واخا هكذاك لالا زبيده elle a bien détesté ces bracelets. كرهتهم نيشان هذوك لي براسلي، ما بقاش كتحملهم. علاش؟ pour elle ils sont des signes, elle les considère, elle les voit comme des signes de mauvais augure. يعني الا بغينا نقولوا بالعربيه او باللغه العربيه هما ولات كتعتبرهم بحال شي نادر الشؤم، لانها بمجرد ما شرتهم وقع لها هذا المشكل. بيان سور غادي نشوفوا التاثير ديال هذه الاحداث على النفسيه ديال لو ناراتور. لا نوي سيدي محمد كان عنده مشاكل في النعاس ديجا، il n'a pas pu dormir، وحتى ملي كينعس il fait des cauchemars، صديق كيشوف كوابيس وكيفيق مخلوع. الوغ الشيء اللي غادي يخلي سون بير يقول له دو نو با الي على اومسيد لو جور سويفون، قال له باش يبقى في الدار حتى يرتاح عاد يمشي للمسيد. وفي هذه الاحداث هذه كتجي لاله عيشه بوغ روندر فيزيت ا لاله زبيده، وغادي تهضر معها، غادي تعاود لها المشكل ديالها افيك اون غروند تريستيس. هذا المشكل سي كو سون ماري مولاي العربي elle va l'abandonner، غادي يتخلى عليها pour épouser la fille du coiffeur سيدي عبد الرحمن اللي قلنا بانه سابقا انه توفى في الحومه بيان سور وحضروا الجنازه نتاعو. الوغ سون ماري مولاي العربي لو ماري دو لاله العيشه elle va l'abandonner, la quitter pour épouser باش غادي يتزوج بنت هذاك لو كوافور. والحاجه اللي كتميز هذه البنت انها صغيره بزاف لاج، دونك مازال ما دايرش عقلها، وبالنسبه ليه هو اللي سي ان نوم اجي اللي كبير بزاف، وهذا الفرق في السن غادي يشكل له مشكل اللي غادي نشوفوه في اخر الروايه. هذه المشاكل كلها اثرت سلبيا على النفسيه نتاع سيدي محمد لو ناراتور. وفي اخر المطاف كتجي كيف ما قلنا لاله عيشه باش تحكي لو بروبليم تاعها لاله زبيده ديفون لو ناراتور، لانه كان حاضر معاهم وكان كيسمع داك الشيء، ومن كثره ما سمع دوك المشاكل كامله ال سو سون مال، حس راسو مريض ما فيه ما يتحرك، و il s'endort par la suite، وغادي يمشي وغادي يطيح ينعس. C'est la fin de notre chapitre d'aujourd'hui, le 8e chapitre de la boîte à merveilles de Ahmed Sfrioui. Si vous avez bien sûr des questions à poser sur ce chapitre, n'hésitez pas de les mettre sur les commentaires, je vous répondrai, Inch'Allah. Je vous souhaite le bon courage, merci et à la prochaine. Au revoir.